موسم ݙیہدے پئے وے۔ اے کیڑھی ہے شوزہ ناں؟ جی۔ اے کیڑھی بارش ہے؟ اے ابھی بارش ہے، مانسون والی۔ مانسون والی ابھی ہے؟ ہاں۔ مانسون شروع تھی ڳیا، الحمدللہ۔ ایویں نا؟ ہاں، اللہ دا لکھ لکھ شکر ہے، بارش شروع تھی ڳئی پہلے پہلے۔ ساوݨ شروع۔ ساوݨ اڄاں شروع کائنی تھیا۔ ہاں، ساوݨ۔ اچھا، سنگرام کیا ہوندی ہے؟ سنگرام ہوندی ہے، مانسون شروع تھی ڳئی ہے۔ اچھا۔ ہاں۔ اے پچھے جی گنوارے رہی ویسن ٻیا۔ ہاں، گنوارے بابے، گنوارے دا موسم ہے، گنوارے رہے۔ ہݨ ہیں؟ اڄاں رہے کہیں کائنی۔ ٻاجھری کوئی مایا تاں کتے چھٹی کھڑے ہوندا ہے۔ ہاں، ٻاجھری دا موسم ہے۔ گنوارے ساوݨ دی بارش تے۔ چنڳا ݙنگا لایا ہے۔ شوزہ ناں دے ساوݨ دی بارش ہے۔ ݙیہدے پئے وے بارش، زبردست بارش۔ نالے چ ݙیکھو تساں کیویں بارش ہے۔ کیا آکھسو، بارش ہے چس دی؟ جی ہاں، بارش ہے۔ رات ٹھر ڳئی ہے۔ موسم برابر کیتی ویسی۔ بجلی جو لڳی ڳئی ہے۔ بھلا سی۔ ڈالے والا ترپال ٻدھی ویندے۔ سامان نہ پُٹے۔ ہݨ مٹھی نہیں تھی ڳئی۔ کراں اوویں ہے۔ ہے۔ کال کوٹ تھیا کھڑے۔ ہوا ٹھڈی چس آندی ہے، ایویں جو ٻئی نہیں تھیندی۔ ہوا دی کولو عوام جیکوں جتھاں جاہ ملی ہے، اتھائیں ٻہہ ڳئے۔ ݙیہدے پئے وے۔ او آہدے یکے کوں چاہ پلا ݙے، توں آہدے آئیں۔ ایہو مسئلہ ایہو ہے تیرا چوہرا۔ چنڳی چنڳی بارش، زبردست موسم، ہوا ہی ٹھڈی ہے جی۔ گا جی۔ اے ہݨ چنڳی بارش تھی پئی تے گنوارے رہی ویسے، نہیں نا؟ ہݨ مٹھی تھی ڳئی ہے مانا۔ جھڑ ٻکیا کھڑے۔ لیکن فنوار فنوار ہے۔ شوزاں جیویں آہدے مون سون ہے، رم جھم لڳی رہ ویسی۔ نالے توں اندازہ لاؤ کہ ہلکی ہلکی رم جھم ہے۔